کيس ٿو ڏسو، ڪٻر جهڙو منهن، ڏند لڀنس ڪونه، عشق ٿو ڪري واندو، ٿوڪا نه. هن جو ٻوٿ ڏس، هي پاڏي جي ڪوئي ۾ واڱڻ پاتو پيو آهي. هي ائين ويٺو آهي جيئن ڪاڻو ڪتو کيڙي ۾ ستو پيو آهي. هي ائين ويٺو آهي جيئن ڪوڙاڙو ٻلو ويٺو آهي. ٿوڪو ويٺو اچي وات پٽي ٿو ته ڪڏهن ڇوڙي. سڃا ٽرڙا. سڃائي ٻڃائي جا ميڻ نه ڏي مون کي، ڪمائيندس هڪڙي ڏينهن، توسان منهنجو واعدو آ. الائي ڪڏهن ڪمائيندين دانگ سڃا دانگ. بس جنهن ڏينهن منهنجو دماغ ڪم ڪيو، دل. اسين پرديسي پکي آهيون، اڄ مٺڙا اسان جي اڏام آهي. اسين پرديسي پکي آهيون، اڄ مٺڙا اسان جي اڏام آهي. اسان تنهنجا ڪم لاهي ڇڏيا، هاڻي جن سان کپئي تن سان وڃي رابطا رک. واسطا جن سان اٿئي انهن سان رک. سهڻو آ سهڻو، سهڻو آ سهڻو، سهڻو گلاب آ، سهڻو آ سهڻو، سهڻو گلاب آ. سلڪي سلڪي وار اٿئي، ويتر ڪيا سينگار اٿئي، نوان. لکي ڏي تون، لکي ڏي تون، لکي ڏي تون، لکي ڏي مون کي پيار پنهنجو تون لکي ڏي. منهنجا شرط سڀ مڃيندين، مون کي ڇڏي ڪونه ويندين، رڳو پيار مون سان تون ڪندين، کڻي اک نه ڪنهن ۾ جاچيندين، ڀلي وزن جي توکي خبر پئي، لکي ڏي تون، لکي ڏي مون کي پيار پنهنجو تون لکي. ڪيم ڏوهه ڪهڙو، پلي ڪوٽ پيئڙو، ڪارا ويس تن هو، ڪارا ويس تن هو، هو ير ڪيا ڪين هوندا، منهنجي لاء مارو نه ٿي. شادي ٿيل اٿئي نه؟ شادي ٿيل اٿئي؟ شادي آئون ڪران ڪونه ٿو چاچا. پوء مان پاڻ واري مائي ڏي. نه نه. شادي ته مونکي بس آئي چاچا منهنجا. آء چپڙ ئي ڪونهي اٺس. چپڙ ڪونهي. چپڙ ڪم ڪونه ٿو ڪري اٺ منهنجو ڪم ڪونه ٿو ڪري. سکيا. اٺ کان هوشيار نه. او ساڳيا تهارا هلن. مان ڦسي نه پر هي ڏسو ته هي آهي صحيح پر هي آهي. اي آهي سي ڪونه. آهي ڪونهيس. ڪونهي نه هن. رستي ۾ ڪري ويس. آئون آزاد پارٽي آهيان رات ڏينهن منهنجو نالو ڪير نه وٺي. نه پر هي هو چورو ڀڄي وڃي منهنجي دنيا سڄي. ايضم چوندو حرامي. ٿورو شوق پب جي جو کيڏڻ جو هيو ادي به ادي سوري ٿو چوان ڪٽجو تو هي به کيڏندي هئي سو 4 سال پهريان ڪراچي جي قطر هاسپيٽل ۾ اسان جو رابطو ٿيو آمهون سامهون اتي اسان جا پيشنٽ به هيا هنن جا به هيا پوء اتان اسان جو رابطو وڌيو پب جي جي ذريعي 4 سالن کان پوء هنن شايد منهنجي I D ڏٺي يا ائين اتي اسان هڪ ٻئي سان هاء هيلو ٿي قطر هاسپيٽل تي اسان جو رليشن وڌيو پوء اسان مان هن کي چيو پنهنجي گهر وارن سان ڳالهايو پوء هن پنهنجي امڙ سان ڳالهه شيئر ڪئي انهي چيو ته غير ذات آ اسان ڪونه ڏينداسين. پاڻ هن کي چيو ته مطلب مون سان نڪاح ڪيو ۽ مون کي هتان وٺي وڃو ڇو ته هو عزت سان رشتو نٿا ڏين ته بس اسان وٽ ٻيو ڪو رستو هئو ئي ڪونه. ذات هڪڙا لکن ميسيج ته ٻيا ڳالهائن سڄي رات محبوبن جي مسڪال تي بيل سجي ڪن برسات پر محبوب بي وفا ذات جيڪي سم ڪڍيو هو سمهيو رهيو. قائد اعظم به گذاري ويو، علامه اقبال به نه رهيو، منهنجي به طبيعت خراب آهي، ملڪ جو الائي ڇا ٿيندو. ڇوري جون ڳالهيون ٻڌو. منهنجي مارا عاشق مري ويا آهن الائي ڇا موبائل ئي ڪونه ٿا وٺيو ڏين. آئون وٺي ڏيئين. تون ته پڪو خروس اهين تون ته خالي رو نالي جو اهين. هي با موبائل ڪونه وٺي ڏيندو مون کي. ادا جيڪو هن جو پڪو عاشق هجي هن کي موبائل ته وٺي ڏيو. ويٺا ائين هو ڄڻ توهان پيء جو پلاٽ آ نه. هي ويٺو ٿي هيڏانهن برڪو، هيڏانهن شبو ويٺو ٿي. ڏسين ڇا ٿو. پڻهين گاڏي آ. لو هيٺ ته وٺڻ ئي نه آرس مونڍيء کان ته وري.